شروع بوستنٚ خورم خبر درباره‌یٚ عیسایٚ مسیح، خودا پسر. اشعیایٚ نبی کیتابٚ دورون بینیویشته بوبوسته کی، اسه می چاروادأرَ تی جلو اوسه کونم کی تی راه واز کونه. او کسٚ صدا مره کی بیابانٚ میأن فریاد زئن دره، خوداوندٚ مسیرَ حاضر کونید، اونٚ رایأنَ هموار کونید. پس یحیی کی تعمید دیی بیابانٚ میأن ظهور بوکوده و مردومٚ ره موعظه کودی کی، وسی توبه بوکونید و تعمید بیگیرید کی اوشأنٚ گونایأن ببخشه ببه. تومامٚ مردوم جٚه اورشلیم و سرتاسرٚ یهودیه اونٚ ورجه شوییدی و خوشأنٚ گونایأنَ اعتراف کودیدی و اردنٚ روخانٚ میأن تعمید گیفتیدی. یحیی لیباس شوتورٚ پشمٚ جا بو. ایتأ چرمٚ کمرغیش دوستی و سارا عسل و ملخ خوردی. اون موعظه کودی و گفتی، بعدٚ من اینفر ایه کی می جا پیله‌تره، کی من لیاقت نأرم خم بوم و اونٚ کفشٚ بندَ واکونم. من شمره آبٚ امرأ تعمید بدم، ولی اون روح‌القدسٚ امرأ شمره تعمید دهه. او روزأنٚ دورون عیسی جٚه ناصره‌یٚ جلیل بمو و اردنٚ روخانٚ دورون یحیی دسٚ امرأ تعمید بیگیفته. وختی عیسی آبٚ جا بیرون بمو، هو لحظه بیده کی آسمان واز بوسته و خودا روح کوترٚ مأنستن اونٚ سر بیجیر امون دره. و ایتأ صدا آسمانٚ جا بمو کی، تو می جانٚ دیلٚ پسری کی تی جا راضییم. فوری خودا روح عیسایَ ببرده بیابانٚ دورون. عیسی 40 روز بیابانٚ دورون ایسه‌بو و شیطان اونَ وسوسه کودی. اون وحشی جانورأنٚ امرأ سر کودی و فرشته‌یأن اونَ خدمت کودیدی.